غالباً۔ کچے گھڑے ٻاہیں پا کے دھرتی تردی ویندی ہے۔ پتھریں اڳوں لعل نچا کے، امان اللہ ارشد سئیں، پتھریں اڳوں لعل نچا کے پنݨی منگدی ویندی ہے۔ پتھریں اڳوں لعل نچا کے پنݨی منگدی ویندی ہے۔ آ ڳئے ہیں اقبال دی وستی، آ ڳئے ہیں اقبال دی وستی، سوچ سنوردی ویندی ہے۔ مہربانی سئیں۔ آ ڳئے ہیں اقبال دی وستی، سوچ سنوردی ویندی ہے۔ ݙور اساݙی سئیں دے ہتھ اے، ݙور اساݙی سئیں دے ہتھ اے، گݙی چڑھدی ویندی ہے۔ مہربانی سئیں۔ ݙور اساݙی سئیں دے ہتھ اے، گݙی چڑھدی ویندی ہے۔ شہباز میروی سئیں۔ خواجہ سئیں دی روہی اندر، خواجہ سئیں دی روہی اندر ݙاچی نچدی ویندی ہے۔ تھل اچ پیرو راݨی عارف، تھل اچ پیرو راݨی عارف، سسی بھڄدی ویندی ہے۔ ہک گزارش ہے کہ سارے دوستیں کوں ہک گزارش ہے کہ مہمان شعراء بڑی دوروں آئن اور حاجی صاحب نے اے صرف تہاݙے پاروں سݙوائن اور تساں ایویں خاموش ٻیٹھے ہو، پتہ نہیں کیا ہے، میلے اچ تاں بڑا بندہ خوش ہوندے۔ مہربانی کریسو، اگر خوش ہیوے تاں تاڑی تاں مارو چا۔ اور ہݨ تہاݙیاں بھرپور تاڑیاں اچ، تہاݙیاں محبتاں اچ میں دعوت سٹیج ݙیساں جناب حاجی عبدالمجید خان نیازی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شعر کونی پڑھنا، لیکن اے ہے کہ اگر میلے تے خوش ہو تے شعراء کرام جو ہے نا، انہاں دی حوصلہ افزائی کرݨا تہاݙے لازم ہے۔ ٻہوں دوروں شاعر آئن، اور ݙوجھی ڳالھ ہے کہ اتھاں ہݨ چھینا ٻیٹھا ہوویا یا کوئی ٻیا ٻیٹھا ہوویا، انہاں لوکاں دی محنتاں، ݙینہہ رات دا جاڳݨ اور پورھے توں بعد اے جیڑھے گلوکار ہن، او آ کے ݙوہڑا آہدن تے ݙوہڑے توں بعد ہزاراں روپے دیاں ویلاں آ ویندین۔ اے تہاݙے کول ویلاں نہیں منگدے پئے، صرف داد منگدے پئن، جاڳ کے ٻہو تے جی کے ٻہو۔ تہاݙی مہربانی ہوسی۔ تے اگر ہݨ خاموشی رہی تے میں ایہو سمجھیساں تساں لعل عیسن صاحب دے میلے تے خوش کونے وے۔ اڳوں ہݨ تہاݙی مرضی دی ڳالھ ہے۔ بہت بہت شکریہ۔ میݙی سوچ دیاں ساریاں سطراں تے، میݙی سوچ دیاں ساریاں سطراں تے اوندا ناں تحریر اے عرصے توں۔ اوندے پیار دا چولا ڳل پاتم جیڑھا لیر کتیر ہے عرصے توں۔ اور اوندے راہ دی دھوڑ دھمال اتے میݙی دید اسیر ہے عرصے توں۔ اوندی عدم بھال بھلیندے ہوئیں بے انت سریر ہے عرصے توں۔ ہݨ تہاݙیاں بھرپور تاڑیاں اچ میں دعوت سٹیج ݙیساں مہمان شاعر مظفر گڑھ توں تشریف گھن کے آئن جناب عبدالمجید موج صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں کوں السلام علیکم۔ توجہ نال سماعت فرمیسو۔ حکم تھئے خواجہ صاحب دے کافی دے چند اشعار تہاݙے سماعت دی نذر کریسوں۔ باذوق تھی کرے سݨسو۔ روح دی رمز دیاں رونقاں ہن، دل سوز گداز دو ݙیہدا ہا۔ جݙاں ناز انداز دا سامݨا تھئے، خود ناز انداز دو ݙیہدا ہا۔ وت کعبہ کہیں دی نیتی ہوئی، کھڑا قائم نماز دو ݙیہدا ہا۔ ہا وقت دا حاکم موج مگر محمود ایاز دو ݙیہدا ہا۔ ہا وقت دا حاکم موج مگر محمود ایاز دو ݙیہدا ہا۔ وس مانڑے کول یار سپاہیڑا وے، وس مانڑے کول مانڑے کول یار سپاہیڑا وے، وس مانڑے کول 1 لکھ ݙیندے، او 2 لکھ ݙیساں، 1 لکھ ݙیندی، او 2 لکھ ݙیساں، ہک واری چا ٻول۔ تساں ہی ٻول پو اگر سمجھ آندی پئی ہے تاں۔ ہک واری چا ٻول وے یار سپاہیڑا وے، وس مانڑے کول۔ توں آ تاں سئیاں ݙیکھ تاں ونڄ، آ ݙیکھ تاں ونڄ، ہے کیویں رہن فقیریں دی، تیݙے نقش قدم تے چلدی پئی ہے زندگی عین فقیریں دی۔ تئیں ٻاجھ بھلا ساݙی کون سݨے، سئیاں دھاں بے چین فقیریں دی، ہک موج مہر دی نظر بھنوا پوسی وس کونین فقیریں دی۔ وس مانڑے کول یار سپاہیڑا وے، وس مانڑے کول۔ سانولیاں دے، سانولیاں دے او نین سلوݨے، کجلے دے ٹک ٹول، کجلے دے ٹک ٹول وے یار سپاہیڑا وے، وس مانڑے کول۔ سمجھ فرید، فرید۔ سمجھ فرید نہ تھی غم واسو، اللہ ملیسم ڈھول۔